السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين سجاول ۾ ضامن هائوس تي پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ سيد محبوب عالم شاهه بخاري ۽ عاشق علي زرداري پاران لانگ مارچ جي حوالي سان گهوڙا ٻاڙي ۾ اهم گڏجاڻي سنڌ آن لائين ٽي وي ٺٽي جي بيورو چيف ايم اشرف خوش جي خبر موجب سيد محبوب عالم شاهه بخاري ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته ٺٽي جي عوام شهيد راڻي بينظير ڀٽو جي شهزادي بلاول ڀٽو زرداري جو ڀرپور استقبال ڪري نيازي عذاب کان عوام کي آجو ڪرائيندو. هن چيو ته هي لانگ مارچ ملڪ جي تاريخ جو وڏو لانگ مارچ هوندو جيڪو 34 ضلعن کان ٿيندي اسلام آباد پهچي عوام جي طاقت سان عمران خان کي گهر ڀيڙو ڪندو. وڌيڪ خبرون ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.